ہمارا کوئی سے تو وقت کی اچھی ہے لا۔ ہاں۔ فری ہاں، اتنی حال ہے۔ اندر چلو۔ سید لوک آہدے ظالما، ہک مشورہ میں ݙیناں عقل توں کر۔ ظالم آہدے کیڑھا مشورہ؟ سید لوک آہدے ظالما، بابے دا سر ݙے چا۔ بابے دے سر کوں ہاں نال لیسی، ول نہ ہوسی۔ اڄ مجلس ہے بھائی جان دربار اچ۔ تاں اساں تہاکوں دربار دا زیارت کرویندے پئے ہیں۔ مسجد ہی ہے ماشاءاللہ۔ تے آسے پاسے دا ماحول تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ پیر دا سید سردار شاہ دا دربار تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں بھائی، کیا حال ہے؟ خلیفے وی سائیں؟ ہاں۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، پیر سائیں دا صفائی وی چنڳی۔ ہاں؟ کون؟ لنگر ݙتی ونڄے تیکوں؟ اے اندروں the decoration ہے، ماشاءاللہ، سید صاحب۔ سید سردار شاہ۔ سید اندروں the decoration ہے۔ زخمی اکبر دے بابے نکولیے، فرمیندے میݙا تاں 40 سالاں دا جوان ہا۔ ݙاڑھی چٹی ہو ڳئی ہے، اکھیاں اچ رت ودا روندا ہے، کمر جھک ڳئی ہے۔ ممبر دی قسم ہے، بابے دی ݙاڑھی تے بوسہ ݙے ڳیا تے بابا، ݙاڑھی تاں تہاݙی وی چٹی ہوئی۔ سیدہ دے ہاں۔ ہݨ انہیں کتنے کتنے کلو سٹی کھڑے استاد گوشت؟ 12، 12 کلو۔ ہاں۔